السلام علیکم مارکا، کیا حال ہے؟ تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل رحمت ولاگ سعودی عرب توں۔ مارکا اڄ واشنگ مشین خراب تھئی پئی، اساں ایکوں بݨائے سے ڈائریکٹ لا ݙتی سے، ایندے ٹائمر ختم کر چھوڑے سے، اے ہݨ ڈائریکٹ چلدی پئی ہے۔ تے ہݨ ڄلدے پئے ہیں کہیں دیہات آلی سائیڈ تے، پہاڑاں دے وچ۔ سامݨے شرکہ لڳا پئے کمپنی بجری آلی، جیڑھی بجری بݨیندی ہے کمپنی۔ تے سامݨے اوہا کمپنی ہے۔ اڳے تے ڄلدے ہیں، کوئی مزرعہ ݙکھیندے ہیں تہاکوں نویں آدمی دا۔ پہلے تاں اے تہاکوں وزٹ کرویندے پئے سے، ہک ٻکریاں آلا آدمی آ ڳئے نواں۔ ایندے ناں ہے طاہر علی بلوچ۔ اے وی علی پور دا ہے، اپݨے علاقے دا۔ میݙا سوتر ہے۔ ایکوں ویزا مل ڳئے سی سعودی عرب دا، اے ہݨ آ ڳئے۔ اتھاں آ ڳئے سی، ہݨ اے کم کریسی ٻکریاں دا۔ کفیل اینکوں آکھے ٻکریاں دا کم کر، اے ہݨ تائیں کرݨا ہے۔ تے اور اے کریسی وی سہی۔ اگر اے نہ کریسی تاں ولا ایندا اقامہ ختم تھی ویسی، گھر ویسی پیا۔ کریسی تاں اپݨی روزی کریسی، پیسے آوسن ہر مہینے، ریال آوسن۔ 1000، 1200 ہر مہینے آ ویسی، یعنی 80,000 آ ویسی ہر مہینے۔ اساں اینکوں آکھیا توں کر پیا، اے ہݨ کریندا پئے، دل لائی پئے، محنت کریندا پئے۔ ٻکریاں دا کم جیڑھا نا کریندا پئے، بس ٻیا ہے کیا، مشکل تاں کائنی۔ بس پردیس کٹݨ مشکل ہوندی ہے۔ پردیس دے وچ انسان اکیلا تھی ویندے نا، کلہا تھی ویندے۔ ٹھیک ہے، ہݨ ٻکریاں کھول ݙتے سی، انہاں کوں پاݨی شاݨی رکھیندے، پاݨی پلا تے ولا اندر ڈھکیسی، تھوڑی دیر بعد ولا انہاں کوں جو سٹیسی، جو سٹیسی، او کھوسن۔ ہݨ شام the time ہے، مقصد ہے 3، 3:30 the time ہے۔ جو سٹیسی انہاں کوں، جو کھا تے ولا اندر ڈھک ݙیسی۔ ایہو طریقہ کار ہوندے۔ ولا ٻہہ تھیسی، ایندا کمرہ ہک بݨیا ہے، کمرے دے وچ ٻہہ تھیسی، شام تک ٻیٹھا رہسی۔ چراوݨیاں کائنی انہاں کوں۔ اے برسین لاتی تہاݙے سامݨے، برسین سٹیندے، جو سٹیندے۔ اے ہݨ جو دی ٹرالی بھری ویندے، جو چائی ویندے، ہݨ سٹیسی ٻکریاں کوں ترتیب نال۔ اے ہݨ سٹ ݙتے سی جو ٹپیں دے وچ۔ ٻکریاں کھلیسی نے، اے ہݨ کھاندیاں پئین۔ اتھاں ہݨ ٻاہر آلی سائیڈ تے جو کھنڈیندا کھڑے۔ سرکے تلے وچھا سٹے سی، ہݨ سرکے دے اُتے سٹیندا کھڑے سی جو۔ ولا جو کھلیسی ٻکریاں ڈھیر جن، باقی بچیاں کھڑیاں، اے آندیاں پئین وے۔ انہاں کوں کڈھ چھوڑیسی، اے ہݨ آوسن، جو کھوسن۔ اے کھاندیاں پئین۔ ایہو طریقہ کار ہوندے ٻکریاں دا۔ اے ہݨ جیڑھے کھا گھنسن، انہاں کوں ولا دوبارہ اندر ڈھک ݙیسی۔ اندر کھڑیاں رہسن۔ اے سی ہک ٻیا بندہ کھچی تے چڑھیا ہوئے۔ اے ہوندا مزرعہ، ایندا ناں ہے سی اشرف۔ اے وی سوتر ہے میݙا، اے وی نواں ہے، 0 میٹر۔ سعودی عرب دا اینکوں ویزا مل ڳئے۔ اے وی پہاڑیں دے وچ شودا کلہا گزریندا پئے۔ بس اوکھا کم ہوندے پردیس کٹݨ سعودی وچ۔ ٹھیک ہے، باقی کم جتنا مشکل ہووے بندہ کر ویندے۔ اے ہوندا کمرہ ہے، کنٹینر ہے، کنٹینر دے وچ ایندے کمرے بݨے ہن۔ کمرے دے اندر ڄلدے تہاکوں وزٹ کرویندے ہیں۔ کمرے دا ماحول بڑا زبردست ہے۔ اے سی لڳا پئے، فریج ہے، صوفے سیٹ لڳے پئن، بیڈ شیڈ۔ اندر دا ماحول بڑا زبردست ہے ایندا۔ لیٹرین وچ ہن سی۔ اے کچن ہے، کچن وی صحیح ہے، بجلی وی ہے پئی اتھاں۔ اے بیٹھک بݨی ہوئی ہے ݙوجھی، سامان شامان پئے تھیا ایندے وچ، سٹور بݨایا ہے۔ اے ہݨ اساں اُتے چڑھ ڳئے ہیں تھوڑا پہاڑی دے اُتے، تاکہ مزرعہ پورا وچ آ ونڄے ویڈیو دے وچ۔ ایہو مزرعہ ہے سی مکمل ایندا۔ درخت ایندے تھوڑے جن، زیادہ کائنی۔ نویں حالی آبادی تھیندی پئی سی اتھاں کریندی۔ تے حالی میں تھوڑا تھوڑا کم ہے ایندا، زیادہ کائنی سی کم، صرف کلہا رہ ویندے۔ اساں ہݨ اتھاں کرے ٹک ٹاک بݨیندے پئے ہیں کٹھے ٻہہ تے۔ ٹھیک ہے مارکا، ٹک ٹاک بݨا گھدی ہے اساں، ولا جیڑھا ہݨ اتھیں کر ویڈیو کوں ختم کریسوں۔ تساں دعاواں دے وچ یاد رکھائے۔ انشاءاللہ اللہ سئیں تہاکوں سعودی گھن آوے۔